سلام زخبركم تخاتلت موزايك بحالي أمدب درسان كمي تقنيو نلومي حيزلكم قريبا زلوخ مدب مللاي مصحف كوينو دهاي حتمت زبل حداس مصحف أبز حلف زي كاب استمرقا شديشتا مصحف تبقوم كل استحاتما تحانتي أبسا خوينا تتبل ناي أماني الأسرات حيزلكم قريبا زلوخو مجمريا حصر زبل ليلا بزعبا أماني الأسرات كنقبرينا بدحرقو أقدمه أمبيبيا أب يوتيوب ستتصعنت أبسا خوينات أرستنا إذا مصحفون كوينا زلا حانت خافتن تفتو تقطمتاتنا يماني الأسرات كوم وخا كلت تقطمي من البات كابت بوليتيكا خاوص إلنا بزعبا ناين سنت بزعبا خالق بزعبا ناي فقا ود أسرات كاب زقطمن حانتي مزازي ولاد حمشت تبلا الله السا نتزتنتن تقدف كوينا كتبلو بافكا كتبلو زسك فكاون بقطمي بوحلو لا جواب كندم كما يجيرو خمز بحال ترئنا صبقت قطم سلا زخونتين عامري صيا كمون يتحزن لي ميرون بزعبا حنت زواري تقال أمونغو عرفتا زقبر علال ويكا زربا أقلال تسايو أماني البقيرو كوفا بيلو يتحزن لي ميرون أماني الأسرات مبزحتهم ليلا زد ليكم ما يمسلنا أماني الأسرات بخلتش عن حدن كابتا أسرو ناي بحط غازيطينياتات داي بحط غازيطينياتات كوينو أبت وانتي أستاذ شومونت ناي بحط غازيطا انتريفن نيرن كجمرا خلوها مجمريا بستيت متجمرة خو من دابل اندغصل بعال مستيات بعال ميلينيم كالوت بزحات غازيطاتات جميرن نيرن أستاذ 10 شومونت بصيحن نيرن أمود أتاغن أبت ناي كلتش عن حدن نابز نبر غزي مأسار وينتانا وسيكا شوعات شومونت غازيطا انتريفن نيرن أدماس نيرا مقالح نيرا قست دمنا ستيت زمن زعم السلام نيران مالتيو حجي أماني الأسرات أبزح جوان أبزح ساعات بهوت الليو ويك أمسانا تزولو نيرو ود 55 عامت مخونا نيرو أبش حين تعطي من 7 حدن أبس مراي توليد أمانيل أبزي من الوقت يوم سؤال زي تفولتو سؤال خريكم أماني الأسرات أبش حين تعطي من 7 حدن أبس مراي توليد عبيو كالأي درجات مرت مسودة نبي توبيا خيدو حد عامت نايم مهرنا كورس وسيدو نايم مهرنا كورس مسوسدقن بشعوق زي مستزنبرني حقرا وخنوتاتنا إرترا أبتسعة نبزباو جمبار تقاديلو ممهر سلزنبر خاني أب ممهرنا مديبو مو أبيت تمر صورة نخلت عامت بهيرو لسلست عامت مالتي 9 حد 9 كلتن أب 9 كلتن نايم فرسنت بمنصع فتنا سلزو سداب تشعوق زي استفوتو نتقادلتي ناب أسمرا ينفرست آتيو بسنا مريت انتاينا نبلو ناي جيولوجي بجيولوجي ناي 4 عامت ديجري تمرقو اب منستر هابت ماين مريتن هابت ماين ابو تمديبو سرح نيرو كوينات كوينو كتات كوينو كتيتو اب كبل هندسان نوي عامت داخت انداسرح خله ان ذا غازيطا زكايدا نيرو مسكالوت بصوتو مجمري اب ستيت يتصحف نيرو كم نطوف صحافاي كم سنت ببنيا أب غازيطا ستيت تدغاغم صحف نيرو دحراي كا مسكالوت بصوتو خوينو ناي بحت غازيطا زمن أوصي مالت زمن أبت وان تتفلطلو خاب زنبرت ود أسرات بزنبرو كلتنا قراربان نبزحت سنت ببنياتات كطرنف كيلو زنبره حاوي ود أسرات نغطمي فوليا على وزهب منبارو كالوت أب كالوت غازيطاتات كاب زوص زنبره غطمي أب جوبا قنيت تبل عمدي ناي غازيطا انت وصيا غطمخا بقى فولي زخونه غطمي غطين كالخا مالتيو غطم بوغيري زفلط الله ودرفت هيبوم زبحال ناي بعل بنا مريد حمد زي قدس بشمو سلازيله بحافش اوغن بستفالاري ناي برعسم كواني احفيه مسغانا بشم كواني بشم احفيه كالو نيرو حجي زي ذكرو بزخونه غن تقطمتاتو اب استفالالي غازيطاتات اب ناي بحت غازيطا اوصي سلازنبره زبزح اب زمن سلازنبره نتقطمتاتو فحبيلوم بحاليوت ناي سدرا بيتون كم وخا بمتحبر ناي مع ابراهام تصفالولن كالوت سباتن بعبيون احتامي تيدروس كله نزا مصحف ابساكونات اب 2025 موداتا
48 ግጥምታት ሒዛ ከም ትወፅእ ጌሮም ኣለዉ ኣማኑኤል ካብ 2001 ኣትሒዙ ክሳብ ሕጂ ኣብ ትሕቲ ቤት ማእሰርቲ ህግደፍ ዝርከብ ኮይኑ ምስትዮም ካልኦት ናይ ብሕቲ ጋዜጣታት ኣበይ ከም ዘለውን ድሃ የብሉን ብሂወት ኣሎ የብሉን የለን እውን ዝፍለጥ ነገር የለን ኣማኑኤል ኣብ ዝተፈላለየ ናይ ዓለም መድረኻት ብዝተፈላለየ ፔናት ካልኦት ትካላት ናይ ተጣበቕቲ ሰብኣዊ ምስላት ሽልማታት ዝወሰደ እዩ ኣብዚ ድሕሪት ኣብ ገጽ 91 ክሳብ ገጽ 95 ብዛዕባ ታሪክ ህይወቱ ብዛዕባ ሽልማታቱ ዝወሰዱ ሽልማታትን ካልእን ኣብ ዘሎ ንሱ ምስ ረኸብኩሞ ከተንብቦ ኢኹም ዝያዳ ምናልባት እታ መፅሓፍ ከይውዳኣልኩም ብሓፈሹ እዚ መፅሓፍ እዚ ግጥምታት ኣማኑኤል ዝፅሕፎ ነበረ ግጥምታት እንተዝርከብ ነይሩ ሰነድ ምናልባት 300 ክኸውን ይኽእል 400 ክኸውን ይኽእል ምክንያቱ እዚአን ኣብዛ መፅሓፍ ወፅየን ዘለዋ መብዛሕተን ተን ግጥምታት ሳብ 99 ኣብ 2000 ዝተፃሕፋ ግጥምታት እየን ኣብ ቅድሙ ዝተፃሕፈ ግጥምታት የለዋን ኣብዚ ዳርጋ ኩለን ዝበዝሓ ኣብቲ ናይ 99 ናይ 2000 ዓመተ ምህረት ነበረ እዩ ገረ መሸላ እታ ዶሮ ትሕሸኒ መወዳእታ ዓለም ድኾን እዩ ቃተኛ እናረኣየ ኣይዳረጋን እየን ጸሎት ነቋራተ ዒንቲ ኣይተላቕሰለይ ዘመን ክስእለክባ ንስኻ ግማዓይ ብምፍቃረይ ጥራሕ ሓጎሰይ ሸጥካዮ ርጉም ፍቕሪ ቅንዓይ ትበሊ ሓደው ግደፈኒ ጉጅም በለኒ ልማዱ እቲ ህፃን ቅኒቲ ኽናጽነት በኺለይ ድኺ ዓኾኻይ ናብ ደባስ ሃገር ካብ ደባስ ሃገር ንጣብ ደምክ ብምዃነይ ኣቑሪረካ ኣበሳ ኹናት መረረ ወለዲ ክልተ ገጻት ናይ ሓንቲ ሳንቲም ስለታ መሶብ ደጉዓ ጓሳ እንታይ እጉዱ ኑዛዜ ውላድ 5 ኣይተሓዘለይ ሜሮን ለቦዋ በዓል ትባር ኣየ ወደስ መራ ሸቃጢት ፉል ዓለም በይና ፂቕዶ ቱፍ ሓዘን ኣልቦ ሞት ሕሰበሉ ደኣ ማልስ ነደይ ግርምቲ ርግምቲ ክልተ ዓይና ቆናኒት እዚ ዕቡይ ቀሺ ኣፈይ ጠሊሙኒ እንተዝጉብዝ ነይሩ ክድሓን ክሪያ ተዝጉብዝ ነይሩ እውን ኣዝያ ደስ እያ ትብለካ ምክንያቱ ኣብቲ ግዜ ናይ ዒራዒሮን ኣስመራ ዩኒቨርሲቲ ተምሃሮ ዩኒቨርሲቲ ዒራቅ ናብ ዊዓ ዝተወሰዱሉ ግዜስ ኣብርሃም ጎቢዙ ኣብቲ ግዜ እቲ ተምሃሮ ዩኒቨርሲቲ ነይሩ ተዝኸውንሲ እንታይ ምስ ተፈጥረ እያ ተስምዕ እንድዕሉ ከዓ ብጣዕሚ ክፈትዎ ማዓት እንታይ ፋይዳኻ እናሳሕ ኣለኹ ጠቕላላ 48 ግጥምታት እየን ወዲ ኣስራት ኣብ ክልተ ግዜ ገለ ርኤ ኣለኹ ኣነ ብኣካል ሓደ መዓልቲ ኣብ ቶታል ኮፊልና ሻህ ክንሰቲ ዝከረኒ ብዓብዪ እውን ምስ ምርድዳእ ምስ ይርጋኣለም ፍስሓ ካብ ማኣዲ ስነ ፅሑፍ ዓደይ ሓብቲ ቁርሲ ቀዳማ ብጣዕሚ ምስ ዓደሙና ኣነ ይርጋኣለም ፍስሓ ትርከቦም 5 ሰባት ኣብኡ ኸድና ነርና ኣብኡ ተቐቢሎምና ምስኦም ውዒልና ብሓንሳብ ሻህ ሰቲና ካልእ ግዜ እውን ተራኺብና ሓንቲ ግዜ ዕሊልና ነርና ዝበዝሐ ግዜ ኣብ ከባቢ ሲኖማ ስፊት ሲኖማ ሮማ ዘላ ቶታል ከም ፅላል ገለ ዓይነት ያ ሻሂ ትስተየላ ቦታ ኣብኡ እዮም ቀፃሊ ዝዕልሉን ዝፃወቱን ብዙሕ ሓሳባት ዝወሃብ ነበሩ እሞ እዚ ዝኽረይ ከካፍል ብምባል እየ ብዝተረፈ ኣቐዲመ ነታ ኣብ ዩቱብ ዘንበብኳ ግጥሚ ምናልባት ነዚ ትሰምዑ ሓደሽቲ እውን ክትህልው ስለ ትኽእሉ ንዓኣ ከካፍለኩም እሞ ብድሕሪኡ ካብዛ መፅሓፍ ክልተ ግጥሚ ሚበ ክፋነወኩም እየ ኣበሳ ኹናት ሓደ ነገር ጓዚሙ ሓደ ነገር ተዳሂዩ ንህድኣት በሲዑ ሓደ ነገር ኣቃሊሑ ኣብታ ክልተ ሕዋት ዝተሓላለፉላ ኣብታ ክልተ ሕዋት ዝራኸቡላ ኣብታ ክልተ ሕዋት ዝዋሰቡላ ኣብ ቅርዓት ህይወትን ሞትን ኣብ ወሽመት ጥፍኣትን ልምዓትን ኣብ ትንጭሮ ሻቕሎትን ሰላምን ተቐርቂሩ ሓደ ነገር ተዳሂዩ ሽዑ ሓንቲ ፍረ ዘርኢ ጫዓን ሰራውን እናተታፍአ መሸላን ብልሱግ እናተጎናንዐ ዝእክቦ ስኢኑ ሓድሕን እናተበላልዐ ብሰርቢ ንብዓት ተሰጊዳ ካብ ነፍሳ ጉሚዳ ነፍሳ ተጎሚዳ ካብ ነፍሳ ዘሪኣ ኣብቲ ዛጊድ ዘይተፈርሽሐ ኣብቲ ዓይናይ ናይ መን ዘይፍለ ዋሕዚ ደምን ማይን ተተኺላ እታ ዘርኢ ግን ብቐዛሒ ፀሓይ ብዘይትሕክም ሰርቢ ብፋሕ ሸዋይ በርቂ ብዘነድድ ዝናብ ተዓጂባ ዳዕገል ፀምሓፂነ መስኪን ሰሪፋ መልኣክ ክሞት ሰጊራ ንኹን ህይወት ሓንጊራ እንሆ ካርኪባ በዝምራ
زرئي كاب زي تفرش قدم الماين نايمنا من كان زي تقلل ما يكوعو زي زلالة بعلا يا بسيحة أزمرا خدسلة أزمرا دل يمانا انت معلوت نسو سبعي نسا جحني فقاما انت معلوت نسو مريت نسا تخلي دمسي واقرامو تعمقلا كدنا دينا زريخ عزي عملا نسمن ياخد سجع عزي كتدبي نابي أخد دربي أزمرا دل حماقو زي مصباقو بعفتي حريسو كعبو هي وصافيسو حلفت كابتن فاس قول قيلو نموت بموت عفيدو أبزبان ولد أخيدو أمسايقو نتافر سقع تفلقو نتافره معلتن ليتن حدا يقينوا شاقولة الرفتان تحواوي سوا علم وشت عالم خيناتا وشت سلام دمنتا بحقا زلات المت مسرع يدن سلوا يدن سدينو أزمرا خينا تتعبسانتو نبعات عدن ولادا نبعات نتارستا نبعات مريتا وحيزو مزاري بايتا متشوكو امتكالكي ناو تشميمو نخون بسليمو مصرافي الشابو فوري بادينا أفرازا الشابو فرسيلو مقل زخاريزا يقداس الشابو دماي حل كل شامو كلنا ندلي وكلنا نيونو نجر كنا تدخفو أزمرا أو خيد لها يوم تزفح انت إدار مخالفو مع صحابي زخوكوه شعوي عبسا خينات عبسا زرقماده جنا خيسة تخاتسا فيو خيد لها تساليو أرشق حاتم أبي تخليو أماني الأسرار شحن شعتن تنتس عن شعتن حن تخاطع عواتي تفويش اللي ما سواه دي قبل العالم إذا تمثل بتعمي من هاجرنا خونتات عزيز حزنك أماني الأسرات نتخوينات كسع كندي كبير مخانو كنتاي صعبينو خمي كم زخونه بقطمي صبوق يرجلي صوي عبس هونيات أماني الأسرات كسر كله ود 3 عامات ينيرو سبعا حدن توليدو خلتشحن حدن تأثيرو خلتشحن حدن حن ود 3 عامات ينيرو ود 3 عامات حدار جمرلو قلعة زولدلو هيوت كستمعرلو الجمريو أتو ملس ولد سلاسي حدا معلتي أو حدا بوتا حيزو من أخذ نيرو مايتنك نايملس نوكسا مرعي مثلني حجي أبي ملس كمين لهم قليل نايم مكينا غيرهم حيزو من أخذ نيرو صبوق حماق كا أنا زحسب النسي ما أسي زمن سي أرماديو خطري ما أسي زمن سي كريدين سعرات كيرو سبيت حقيفو ولادو السعم كرتت مو قالوا خرتت بقى كبلو خلو عزيز كرني أمانيل أبز حجوان كنا ود 55 عامات بزح نجر أفريون كفريلو زقبا عدم ينيرو كساع جيجن بيوت حرالي أبغى دا كنت يزبل زلو بيوت زي اللي خا ولا حدا أبتحصر أوان كند زفريس أبتنويح أوان كخندم تاي كفري خل نيرو بو مترين أنا عقرو انتاي زبل ستالينسي موتناي بزحات ستاسيكسي موتناي حدا سب جن حزنيو ويكا تراجيدي زبلو اجي بزحات تأثيرهم كبهال كله طرح بقصري سلازرقه معانا خستاي كوين يسمعنا نخون زخنه اماني الاسرات توم تدنقو زي مصحف بقدماي مساتو سنغال ولدت تنساي እንዳለና خلنا ናይ መጽሐፍ ቢሮክራሲ ሓንቲ ጽብቕቲ ተዘካሪ ትኾነት ነገር ولا ختنبوات يدخلوا ولا ختنبوات زي كيلكم جزي ولا تزيبلكم جزيكم أبتحقبحكم عمطوا يبل نيرمو أنا أماني الأسراتون أبز أمريكا لو حواتو كستان كيبل حج الحنيس محلي أب تكساس ديو أب ديس ديو أب كال بزحس بالي إرتوان أبز اللو نخبرو بزأكل سنبل كايدلو بزقات أمي كل قدس كساتف كسوع دلي هذا معلت خبروا مخانهم يأمني كال بقى نفسه كفنا إذا مصحف نوننا ببقوانو يرداني زبزح سب قطمي بنباب كسمع إذا دلنبر كم ببوغ لبزح كستاي أيقبرنيو بخومي خا
ዝበዝሕ ናይ ኤርትራውያን ናይ ግጥሚ መጽሓፍቲ ከም ትዝግብ ዋላ ናይ ኢትዮጵያውያን ከምኡ እዩ ግን ናይ ግጥሚ መጽሓፍ ብሓፈሽኡ ዋላ ናይ ካልኦት ቋንቋታት እውን እቲ ዘንብቦ ኣዝዩ ዝግደስን ውሕድ ሰብን እዩ ብዙሕ ግዜ ግን ኣብ ቋንቋ ናይ ትግርኛ ካብ ልቦወለድ ሓፂር ዛንታ ንላዕሊ ሰጊምና ኢለ ዝኣምነሉ ኣብ ናይ ግጥሚ እዩ ናብ ኣስታት 30 ዝኾኑ ናይ ግጥሚ መጽሓፍቲ ፈሪሎ በዓል ሳሕል ናይ ሰሎሞን ፀሃየ ናይ ኢሳያስ ፀጋይ ከምኡ እንዳበልና ክንከይድ ኢና ናይ በዓል ናይ ይርጋለም ፍስሓ ኣለኹ ናይ ብርሃነ ገብረ ህይወት ድምፂ ልቢ ናይ መለስ ንጉሰ ዘሎ እዩ ዝህሉ ሓወልተይ ናይ ክብሮም ናይ ማይኮ ተኽለ ናይ ተስፋ ማርያም ወልደ ማርያም ብዓብዩ ናይ ዶክተር ርእሶም 2-3 ናይ ግጥም መጽሓፍ ብዙሕ በቃ ማለሲ ናይ ሃይለ ቢዘን 2 ናይ ግጥም መጽሓፍ ሕጂ ክጠቅስ ኢለ ይኮንኩን ኣብነት ትንክፍ ዘብዘለኹ እምበር ብፀብፃብ ድሕሪ ኣምፂና ናይ ፀጋይ ተመርዖ ሳርማታት ኣድያላ ናይ ግርማ ዮሃንስ ናይ ግርማይ አብርሃም ርቀት ካዕጣን ናይ ኳትሮ ብዙሕ እዩ ማለሲ ደስ ናይ ኪሮስ ዮሃንስ ገሊስካይ ትውዶን ኢኻ ኣስታ 30 ገለን ይኸውን እዩ ናተይ እውን ኣላትኩም ሰብን ታቦት እንድሓን ኣነ ከምቲ ኩሉ ግዜ ዝገልፆ ነፍሰይ ከም ገጣማይ ቆፅራን ኢለ ስለ ዝሓስብ ዝኾነ ግን ሓንቲ ናይ መፅሓፍ ኣላትኒ 69 ግጥምታት ኣብ እዋኑ ዝግጠም ዝነበረ ብሓፈሽኡ ካብቲ ኣብ ካልእ ዓውዲ ኣብ ናይ ግጥሚ ኢና ዝያዳ ሰጊምና ዘለና ኢለ ዝኣምን ሓያሉ ናይ ግጥሚ መፅሓፍቲ እውን ወፂኡ ብሕጂ እውን ክወፅእ እዩ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚ እውን ንሪኦ ኣለናት መፅሓፍቲ كم ببامو إذا متحف كم زي أبتري وزلهم مفتاحتي سمايات www.سمايات.com كترخبوا تقوليهم بعبيونا بقوم كل لاتكم أبكالوتنا إرتراي متحفتم كترخبوا تقوليهم كم بقولكم اسكي مزازي ولاد حمشتي فيسبوك بوست مسجور كوا قال يوم كردوا أي كألوم جلسة بقول ترى اليوم ما انتهي مالتي قال لهم ما حجرا مبزي سبات حبي يوم زجورو خمسي يخبلك هاي لقلي لما اللي سولني رنا حدا نم ببامو من البات يوم من سيات حواتنا ون ቋንቋ ትግርኛ ክንድምታይ ገላጽ ከም ዝኾነ ነቲ ብኣፍካ ክትብሎ ዘይትኽእል ብግጥም ክስካዕ ክንደይ ክበሃል ከም ዝኽእል እውን እተርእየና ስለ ዝኾነት ኑዛዜ ውላድ ሓሙሽተ ከም በልኩም ኑዛዜ ውላድ ሓሙሽተ ሽዑ ኣብ ጋዜጣ ምስ ወፀቱን ኣዝያ ገሪማትኒ ኣብ ሰገነይቲ ናይ ግጥሚ ትምህርቲ ክምህሮም ከለኹ እውን ይዝከረኒ እዩ ሓንቲ ካብቶም መምሃር ገይረ ከብበሎም ብዝኾነ ከም ስትብል ኑዛዜ ውላድ ሓሙሽተ حقن زحادرو وطرت تعدامي أب زي ترخبو مرقة زي كبابو أقوى يبلو طبابا يحتت تفع كوينو أو وقع حلبت دحيرو قنا أبرخ بردردو أكالات بقيدو أتصابع بعموخن أأذان دمس قوليبن مقالح زتربع نحلنا زا سمع كأنا أيتنوان نوني تعزاري وحج صبيني كوندخون قدمت سنبتا قال ملست حنجيت نزانا عين تحشتا ملسو بوقت صارو سنك خقبرو كحتى كادلي حتى يتعنقدو ملي سلكادو كمت إلالكا نعايري إخم نعقو كي عبرك آلاتكا بلسك حتصير دي نويح كتان ستاياز الرقياح كما يتسألني ود دخون يقوال شعوت تنسنسا عينت أما تتعسل أيتنواني وني حتى يكيزاري صعنتا يخونكا أوقع النبوي مخاد كخيدي نويح قعزلني قنا من قدنيا بوزحيو حدخي حتني ملس انتخونو حج نقرني من يادخا خيبلو محير تسكيفة متان كستو خبل نخول قديفة نقرن ندمو سامنا خيزففة مبرك خدلكا ايه مستعفرة سامنا داقي مني ولادكا أتصابع كافل يومنا 19 قنبت كل التشعن حدا أيتحازل لي ميرون دي دراما ويتقطميها دس دي بتعمل دس تلني تسحق النون أيتحازل لي ميرون أنا دا سب كوينس كمسل كأكل وليدا خصعم أفكر خفكر بالكمبر كم كشب زي معتب كم كرمت بزي زناب أفون عربوتن أبا وايلان ناندخو تتألمن معاسيله أيتحازل لي جن ميرون نتخابرو بيل زمن زع خيا بطبب ممنزعي بيوناس نزرتع كبايات تاليلو كم زفكرا مسيلو
ቢንያም ወሲዱለይ እቲ ኻብዮናስ ተቐበላ ዳዊት ኣይትኾነንን ያይሉ ብምግማት ቀዲምዋ ሃዲሙ ከምቲ ዘዕለሉኒ እታ ዘዋሪት ዋንጫ ፍቕሪ ሎሚ ዓርኬ የብላን ኢሎማ ነኸተዕርፍ የመስለኒ ኩሎም ገዲፎማ ኣነ ግን ዝገርመኒ ናይ ትርሓስ መኣስያ ኮን ትጣዓስ እዚኣ ትመስል ደስ ትብለካ ለቦዋ በዓል ትባር ናይ ሓምለ 2001 በዓል ትባር ከባቢ ማርካቶ ገለ ዝብል ሸቃጢት ፉል ኣየወደስ መራ ፂቕ ደጡፍ ሓዘን ኣልቦ ኣውያት እስካ ሓንቲ ክደግመልኩም ምናልባት ተዝጉብዝ ነይሩ ከም ብበልኩም ድሓን ትርጉማውን ትንክፍ ኣቢለልኩም ስለ ዝነበርኩ ኣብ ገጽ 85 እያ ዘላ ተዝጉብዝ ነይሩ ተዝጉብዝ ነይሩ ኩሉ ሃርፎትዩ ትምኒት መጻእ ዘቋሴ ቁልዕነቱ ዓኺኹ ምስ ረኣየ ትልሚ ፍልጠቱ ብምርጫኡ ምስ ዓበየ ድልየቱ ሰሚሩ ኣብታ ቁፅሪ እንተዝፅምበር ብመሰሉ እንተዝእከብ እንተዝመክር እንተዝካታዕ ንማእሰርቲ ኣቦ ወንበር እንድዕ እኳ እንተዝውዕላ እታ ዕለት ካብ መደቀሲኡ ተገዲዱ እንተዝውሰድ ዓለም ምርኣናያ እንታይ ከም ትፈርድ ይከውን ይኮይኑ ግዜ ቁርቡ ሒዳ ጽባሕ ከይትኸውን ኣብ ሕጃ ኣኹዲዳ ንኣብርሃም ከም ኩሎም ብጾቱ ፀዊዓ ኣብቲ ነዲ ኣብቲ ዋዒ ኣብቲ ዊዓ እንተ ትግፍጦ ኣብ መቕጻዕቲ ጠሪዓ እንድዕ እምበር ፍትሒ እንታይ ምኾነት ንሞት ዶን ህይወት ንመን መሓረየት ምተኸስተደኸ ናይ ወላዲ ኣውያት እንተታት በዚሑ ግዜ እንዳሓፂራ እንታይ ምፈረዱ ናይ ኣብርሃም ስድራ ነታ ተማዒዱ ገዛ ኣውያት ንኸይወራ ኣብርሃም ምተረፈ ደኾን ኣብ ዋዒ ገላዕሎ ኣይምተጸንበረን ወይስ ንኹሎም ለኪሙ ኣያፍታሕ ምኾነ ንስለ ወደይ ተባሂሉ ፍትሒ ምስተዳነ እንታይ እሞ ኣብርሃም እንደሞ ነኣሰ ሰዓን 2 ዓመት እምበር ነዚ ምመለሰ ባዕሉ ዘይኮነ ግን ብሳላ ወላዲኡ ሽዑ ምተራእየ ፍርድና የብኡ ሓደ መስከረም 2001 ነዚ ትመስል ግጥምታት ኣብርሃም ተስፋልኡል ኣብ ዝንእሽቶ ብዛዕባ እዛ ግጥሚ ሂብዋ ዘሎ ንእሽቶ ኣንቢበ መወዳእታ ክሰናበተኩም ኣማኑኤል ኣስራት ብግጥምታቱ ህየሳዊ ፅሑፋቱን ዝፈጥሮ መድረኻትን ነቲ ዳግመ ትንሳኤ ስነ ግጥሚ ኤርትራ ተባሂሉ ዝእመኖ እዋን ሓድሽ መዋዕል ማለት 2000 መኣዝና ምትሓዝ ወሳኒ ተራ ካብ ተፃወቱ ሓደ እዩ ምጥርናፍ እዞም ኣብ እዋን መሳግሮ ዝተፃሕፉ ግጥምታት እምበኣር ብሓደ ወገን ሰነድ ኣበርክቶ ኣማኑኤል ክኾኑ ከለዉ ብኻልእ ድማ እምቢታ ኣንጻር ስቕታ እዮም ብውልቀይ ኣብ ሞያ ጋዜጠኝነትን ስነ ፅሑፍን ንኽኣቱ ዓብ ድርኺት ናይ ዝገበረለይ ሰብ ስራሕ ክርእን ከለኹ መጠናዊ ሩፍታ እናተሰማዓኒ በቲ ካልእ ወገናቱ ግን ከም ብዙሓት ቅዱሳትን ቀረብቱን ሰላም ዘይብሉ ዕረፍቲ እዩ ኣብርሃም ተስፋልኡል ጋዜጠኛን ጸሓፍን ስለዚ እዚኣ ትመስልታ መጽሓፍ ከም ዝገለጽኩልኩም ነዛ መጽሓፍ ነፍሲ ወከፍኩም ቅዱሳት ኣፍገርግጥ ኣፍቀርቲ ግጥሚ ምስ ምእሳር ናይ ብሕቲ ጋዜጠኛታት ምስ ኣብ ሃገርና ዘጋጠመ ናይ ምዕሳል ምዕፋን መሰል ናይ ምዝራብ መሰል ምሕራም እቲ ጩራ ሂቡ ዝነበረ ናይ ምጽሓፍ ናይ ምዝራብ ዝተቆፅየሉ ግዜ እትዝክሩ ነዛ መጽሓፍ ክትውንንዋ በዚ ኣጋጣሚ ክፅውዕ ደሊ ደጊመ ምስግነኩም ኣብ ካልእ ኣጋጣሚ ካልእ መጽሓፍቲ ሒዘልኩም ክመፅእ ምናልባት ኣብ ቲክቶክ ሕፅር ስለ ዝብለይ ኣብ ቲክቶክ የላልየ መጽሓፍቲ ግን ኣብዚ እውን ኣብ ሞዛይክ ባህሊ ነቶም ዓማዊል ናይ ዝመደብ ገና ናብ 100,000 ትዋይልና ንጓየ ዘለና ሞዛይክ ባህሊ ሓንቲ ካብተን ዓበይቲ ቻነላት ኤርትራውያን ትኾን ዘላ መመፅእ የኸላልየኩም እየ ኣብ ዝቕፅል ካልእ መጽሓፍ ሒዘስ ጋብ ዝቐርብ በቢ ዘለናዮ ሰላምን ጥዕናን ምሳኹም ፅናሕኩም መኮንን ተስፋየ የቐኒየለይ ክብረት ሃበለይ ፅነ ኢልኩም ሰማዕኹምኒ